حلي مع العش دودا وذو وقتي وكاد مرة وريا أو أرح شاء الله فريستة دي سوي سوي شاء الله فريستة دي وحن وارق ميو وحيارم عجسدا وحوي هذا هل كان دودا ذات كل وجود وذي كم إذا دضل وكون يتضبي وتبان كي إلى هذا هم أنا وكل العلنا إنه وركاس معايا العدين بانو هينا ليسكي بانو هينا مقعيدي بانو هينا هديرو بعض وقصو لفاق إنه وربحنا ذا قراهنا والله قيبنا يا هدي الله يدنا قدقي كسو الشقي برامج كان حبنا اللي وحوجي حلو بن قبسن سيف عن إلى سعو هذا ما سن أبتي وحل أراك هلا شرعي باكرة بل أذيك كويدي إسكن نقا دتك مساكين تقف في الدب اللي جوه هيستوي حق أولي هيك بدن أنا قالك أقول مدوه إنه دوا ده سنة دي بل إسكن نقا ده أنا مدن حل دبان أنا قاعد إنه كحد جذبنا أمانا إيمان المش خبير كأري رنتي لا يجوجي هاي إنك استوس إيش كيساس وينين وحوسه تجا إيش بيد بار قبيلك هلك مركا إمد قبيلك يجوا وحن وارق ميو وحيارم عجسدا وحوي هذا هلك عن دود ذات كل وجود وذي كم إذا دضل وكون يتضبي وتبان كي إلى هذا هم أنا وكل علنا إنه وركاس معايا العدين بانو هينا ليسكي بانو هينا مقعيدي بانو هينا هديرو بعض وقصو لفاق إنه وربحنا ذا قراهنا والله قيبنا يا هدي الله يدمو تروح محابيس تهاد الله قهلي ماشي نكي تجي أم باكران كرا حلبانا ذا مركع أي وحوى آخرنا يا وربحنا ذا قرالك وربحنا تكو قرن بيكون مشكورا نفسه مالك خلدنيو sidaan ma aha iyo halkaas ay ahayd iyo ninkii tagay ba dareenka aanu soo aragnay dareemi kara dareen gaar ah oo qof kasto halkaa tagay aanu qalin iyo warqad midna lagu cabiri karin way af Soomaali khaldan hadda aragtaan hatta wasixi kari weynay wixii aan markaa arkeenay waxa weeye arimahaas tirada 1300 siyaadada ah meelaha ay ku jiraan albaabku waa mirreystay mirir buuray waawu de hindisna markaan u rida albaabada la furayay dadka la qabsaday oo maalin walba ku dhex jira ka waramay waxa inta ka daran dadka askarta ah ee maxaa la yiraahdaa dadkan u adeegaya iyaga laftigood caafimaad daradan ku dhex jira waa dhibaato ugu baahan yahay dalkan in wax weyn laga qabto qofka maxbuuska qofka kaliya uu arka waa askari askari wax uu ka gudbin karo iyo fariin uu meel ka geyn karo ma jirto qofka hadaya ka hadlayay qofka askariga ee muddo dheer ku xukuman wuxuu xaq u leeyahay inuu xaaskiisa helo wuxuu xaq u leeyahay inuu caruurtiisa arko waxa weeye waa xuquuq muwaadin oo lagu ciyaarayo way jiraan dalkan 33 sano iyo dagaal ku soo jiray dhaqaalihiisu waa daalan yahay garsoorki waa daalan yahay guriyaha wax lagu ilaaliyo waa daalan yahay kuwa ciidamada wax ilaalinaya waa daalan yihiin shuruucda wax lagu xukumay waa lixdankii waa daalan yihiin xaaladaha soo dhan oo dalku ku jiro inaan ismar aan barbar dhigno mar walba maasha aan ka hadlayno inaan Mareykan iyo Yurub iyo meelo kale joogno horta waxa loo baahan yahay inaan mar walba halbeega aan wax ku cabireyno isticmaaleyno dalkeena iyo xaaladda ku jiro inuu noqdo inta ka soo kee xogti hadaan helay maxaa wajiga labaad oo ugu gudubnaa waa inaan xal raadinaa warayiga rasmiga war waan xal raadinaa baarlamaanka waa hooyadii dalkana xal aan raadino anagoo og oo arkayna la socona duruufaha uu dalkeena ku jiro iyo kuwa dhiban ee dhibka lagu sheegayo halku ma wasiir intaan u yeerna halkan la keeno su'aalo la weydiiyo la xaqtay baa halku imaanaya su'aashan suudiin aqalka inuu shaqeyn rabnaa war halku anay raayigayga axmed ahaan waa talo iyo talaabooyin guddigii ka soo shaqeeyay barnaamijkan xubna lagu xoojiyay xilli baan gobsan si fiican ila soco adoo maasan abti guddigii ka soo shaqeeyay barnaamijkan oo xogogaalka ahaa xubna lagu kordhiyo lagu xoojiyay dib ha loogu celiyo ha la fariistaan ma aha si kale ayagoo wixii hortubin u samaystay siday dhibaatadii baahiyaha u kala jiraana u kala qaatay xal baan rabnaa ma rabna inaan dad intaan u yeerna xaqxaqano xal aan raadino dadka dhibanna xal loo raadiyo dalka xaaladaha uu ku jiro dhaqaalalaanta iyo duruufta uu ku jirana aan la socono anaga og waxaan u soo istaagay inaan saxo xildhibaankii ugu horeeyay maxamed haaruun soomaalidu waxay tiraahdaa nimaan ummada ka xishoon ilaahay kama xisho og anaga dad xildhibaanaan nahay shakhsi ataa kuma nihin waxaan waa shaqadayadii inaan intaanu cararno oo dad bina aadana aan tuubinan umaanaan imaanin
سيدي سبنان بقفكم مسؤول كمسؤولية دوحة لوجو ديبي إنه مضى أبو شقي لكن إنه مضى أبو تكرف له لوجو مديبي إن قفل له حساب تمانا أنا جا كحك سنة حرام عليك مضنا حلبانة وحنا عدين تينا عدين يفعل عالم كسر قادن ونن أجر جلين ما ننسو يستعج فلوحك ويدي حلبانو حدي شفت قفك الرومان كأه الرومان كتشرة أمر الله ربي دعوديس إلا دقيستو شان سنة أما أفر سنة سوداي إلهي بان كوداري دمير كاغا إنتا ديبو نقطو قفكاس موحا الله أرى كرا دولن دي ماجرتا موحا الله أرى كرا شرع باجرة بل أذيقا كويدي اسكو نقو داد كمساكين تا قفك دنبي لغو هايستو حق أولي هاي كبادن أنا قالك أغم دو دينو دو دا سنة ديبا لسكو نقو دونا مدن حل ديبان أنا قاعد إنا كوحاد قدبنا أمانان إيمان الماش ولا ليال متقانا إشا كتاب أيا كسو دارني ee waxaan u soo dhaarnay mataqaana danta iyo dalka iyo diinta ayaa u soo dhaarnay ee inteena mataqaana 207 qof ayaa nahay bal wiilasha iyo yarka oo mataqaana isha 100 iyo mataqaana 200 qaar kood ay u xiran yihiin bal konton dollar intaan isku darsano oo waliba waxaan ka codsanaa gudoomiye xawso kara maadaama ay mataqaana gudiga ay gudoomiye u tahay konton dollar intaan isku darsano waxyaabaha yar oo fudeydka ah متقانا دكاس إلى كعاونه أو بشر حبسي أقصد دينه تاسو أيق عطسي قدوميها تاسو يا قعدتنا يا وحالك الرباء وحيرة دي أجندها كبح أيانتان حالة متوسنه ولا ليال أنا وحال لوسو دورتي 4.5 قبيل أيان لوسو دورتي قبيل كأري رنتي لا يجوجي هاي إنك استوس إيش كيساس وينين وحال لوسو تجا إيش بين دمار قبيلك هالك مركا إمت قبيلك أقوى فايس جاته ومحو هاي إيشي أبشرو ومحو هاي إيشي سومالوين وإفراح ومتقان حوويها والنصر قبيل أنها قبيل اسكو أه مركو إذا حد شرفت لو واحد إذا كعسنا يا هدي وسير لوير نوال بيتو حبت كسوق أبا قلناها والله إلا الله بحد كرا وسير كيجي مع بارمان كان معلمة يالناي وحا إذا كعسنا يا وسير كمركي لويرو أما ما تقارن إيش خوف مسؤول ماشل لوجيرو يا أخي أنا إسك لون قبيلك قبيلك وأركيس قبيلك حواله بنو بدي وهم سكر دي ملهان لكن هدي ما تقارن إيش يا وسير كألاقي أملاح إفر لوجير أما ألاقي تيس كان ثالك لا لا ما خلي كره ما حاش قينا وهم مش قينا مرك أنا الشغلة أنا هلا أركو أنا غرفتك وإذا كان لقى قوم بدن حوجا متقال إكسبرينس يلا لنا هاي شري وأركيسي وحر سبورتي لا سفع قصو هلا إسلام تقول حيلا دارت إلى يهدر متقال رب سو كريد جل سبورتي عها والي إذا جي سوي جالس والي سوي حق ما هكاس وكل الشغلة اللي شري إلى كان سبورتي هلا عليها وحبنا شيء قلها مرك وحيد كعسرة يا مهم مدي قوي وحيد هاي ولا ليالو فلر وفلر وحيد كبر يايا كنتم متقالا إيشا قعوها متقالا لإيتاق مدين دي كري كنتم والمنوال بوليس كودي آيال اسم متقالا آي مانتي على أوكال بحد قودي أوليو دمر كو بريها اسكسا مينو نوال بو قدوميها أوهر قدوميها بارماكا أوتقنا قدوميها سعديا كسو قارنا آه أوتقنا متقالا قدوميها أبشرو مانتو إنو نوبلا وارمنا كنتر بيشن كاس داد يرو واحد يرو قصو فرفرن كارو مالك ولاشي جايتي ورنتي متقان هل كان أنه إلى حد ما نورتو داري عن أمان وقسوه قد بي متقان الشغادة أي قارك وهيسي بارلانكو وكاغم مهد إلا يا فايسو فايسو مركو حار ما عرنتا إلى هدومي وقدومي أنه ونغتد ما أنتنا متقانا مركي بارلانكو الله صحر إلى قد نوقع بطان سيار متقانا إيشا الليس تتكي يركا غفك اللبضة بغ الله هستي كشنت بغ الله هستي إنتا كبحنا أنسو الدينو